سوزیگ مہجران کی ماتو پا انتظار درز میا رسول بس ناسی مات یار درز میا رسول سوزیگ مہجران کی ماتو پا انتظار درز میا رسول بس ناسی مات یار درز میا رسول ما بس کی تیاری دا بوتل میں پو اللہ دے اللہ کا مزاری دا منظور یہ پو اللہ دے ما بس کی تیاری دا بوتل میں پو اللہ دے اللہ کا مزاری دا منظور یہ پو اللہ دے سو غوار ما چتل می ویتا خوال بار بار درز ما یا رسول اللہ بس ناسی ما تیار درز ما یا رسول اللہ سوزیگ مہجران کے یہ ماتوں پہ انتظار درز ما یا رسول اللہ بس ناسی ما تیار درز ما یا رسول اللہ اس بیادشتی اور رزے حجم زی تیار کنی بہار دشتی اور رزے گلان زی تیار کنی اس بیادشتی اور رزے حجان زی تیار کنی بہار دشتی اور زی گلان زی تیار کنی ترا جسم کی وڑو کے چشم بیک چاہی سار درز ما یا رسول بس ناسی ما تیار درز ما یا رسول سوزیگ مہجران کی ماتوں کو انتظار درز ما یا رسول بس ناسی ما تیار یار درز ما یا رسول اللہ دوستانو چشے لڑا سلام میں ورتوایو دل زیم بی قرار پیغام میں ورتوایو دوستانو چشے لڑا سلام میں ورتوایو دل زیم بی قرار پیغام میں ورتوایو بس جاڑ ما جڑا سیوان اشت بلا دار درز ما یا رسول اللہ بس ناسی ما تیار درز ما یا رسول اللہ سوزیگ مہین